دفان سفرت خودا از بینم که چوا جهان یا پریوت چید که چوا ام دشین ادگلورا را جیان پریوت چین سفرت خودا اید کازاخستانی از دینمونه که گلک بچیک بوده اینم یا کازاخستانی او خونامه بوکو الکازاخستانی روژه کش روژا از بچما ولاتم قفقاسیا بو ویرم بس بو بدر رودی چتا قفقاسیا و اش کیس خودی چید اش بریکا خودی چید اش وستیانا خودی چید بی اویدی ما بس من او بوکو از بجهم سحكمي كردت ما بينم كردت قفقاسيا از بينم كردت قفقاسيا تشكسن آيا أفهستان اجتماعي أو حاجة كرنا بولاتي أوان هي يعني ما بس ناف كردن متشم فا ديت سفرة خدا الويري بس من ديتكو وقت من سيمينار من كورة كهوزان خاندني بو شاگردن كردو يتروسو يتكازاغ الولايات كازاخستان خاندي وجيجري سروك زانكوي كيف خوب مئينا ومن هند تشتكلي وما تكلي مديال واكر المزانيكو من افتش تكربو خلكي خو وبو كرمانج الويري ناي امشيين خوب جاهين باشا اگر ام ماين هما ام الدهوكي ماين ورينشتينا خار الدهوكي ما تشبيواندي ادقل جهان نمان بس هنده كسيت هين اگر دعوتك هات بو فلان دولة هر وی کسی ده هنرین کو هچه کو مچه ادیب و نویسرنینن باشه حتی کنگی ام دمینن گریدایت خلکه کا گردیدا ام پیتویا بگا گلک جارا کیف آمدت وقتی ده هنده نامه بو من این ده بجنم کاک بدل ما سفر کرم چوینا والاتا بريكا سفرات تبواسطيه وامجد المال خل برصوبت خوبين بيشك دي خيال بخو تشيكين خيالك وفانتازي تشيكين ام دي السفر اللي قالتك انه تهرج بريكا خو بواسطيه وبزحمتها خو نكملها فقالك كيفك اخوش دکاروان خوی نویسین او ورگرانه دا بدل روی تانها 10 پرتوکن چاپگیری به زمان کردی و عربی هنه و چند پرتوکن دنجی لبندا بلاوبون و چاپگرنه دبید یک جه پرتوکن وین گلک بالکش که تانها نهات یا بلاف کرن پرتوکا درباره گریان نوی بید لدنیای دکتر خالد یونس خالد دخواندنه که دا درباره کارو بر همین گشتین بدل روی دبیجیتن ابن بطوطه کردستانیه او هر وصا شهاده بو کردستانی بونا خودی هر سی روشنبیرین کردی عربی و اوروپی دکتن دمالگل هوال و هفرایه که شورشگر کوبی شیگیوارا ده سمیناره که دا برخنه و بسیار دکتن گلوان آگه جه کردستانه و شورشاوه حبويا نكمن حاجة كرنا كردستاني تجارة نائت كو از بيجم از حش كردستاني تكم حاجة كرنا من بو كردستاني تجارة نائت بدرشما يان بجلك لاين دي حاجة كرنا من بكردستاني بخينية وقتي استيم بعربي تنفيس مسر كردستاني ام الدمكي دا اتوقتكي دا ام بيتفينا ريه ولاطي خويا الروشنبيري بو جيهان بدينا نياصين ام بو خلكي ديار كاين ام خدان شارستان خدان شارستان يكا كفنين ام خدان روشنبيرين ام بيتفينا دفيدا ميدا بتر ام بزمان عربي نعي ما بستا من اواتشيا ريه كردستاني تشبريكا هنري بي تشبريكا ادبي بتشبريكا قالك لا يديت هين كمروف ولاطي خو بدتا نياصين حاجه كرنا من بو كردستاني اسحش نبس الشيخ حسن تكم احتمال الشيخ حسن بو من نبو يا خدان اسحش كردستاني تكم آخا كردستاني بدارت كردستاني بخلكي كردستاني بهر كسكي كردي اسحش كردستاني تكم نبس كردستان عراقي وهر چار بارچت كردستاني من بيواندي تقال خرايت هينجي الفيري ما تشتكي هي ام بيتفينا
زمان هر چار یه ترکی بیت، یه فارسی بیت، یه عربی بیت بزانین. هر چنده مروف پیت ویا نه انا بجم ناو دجمنایتیه مروف پیت ویا زبان جیران خوب زانید. پیت ویا مروف چواب عربی بیجن اگر تا زمان ایکی فیر بود توش نخوشیت وی ده شی خو پارزی و ده شی برافانی جخو کی نکمن تشتکی گله که فرم رو زمان برانبر بزانید و هر چند کو وگاوی الكردستان عراق مخابن کو زمان عربی گلک خلق بنظامن بباون هر چند نو که ام پارچکین جی دولت عراق بس پیتوی ام زمانی و بزانین پیتوی هم خو ام صباحی سرباز جیبین و داخازا ما سرخبونه بس پیتوی ام زمان تمیا بزانین پیتوی ام هنده زمان دیت فرتر بزانین انگلی ترکی بزانین بلا فارسی بزانین تشتکی گله که فره وجا و وقتی اسب عربی جی است نویسم ازت نویسم بو ملت کرد ازت نویسم اس یه ورگیران تخوب ملت کرد نویسی یعنی سر ملت کرد نویسی السر ملت کرد و بو ملت کرد برو واجیجی خاندوانت دا کردن خاندوانت من کردن و پارا بترجینو که خاندوانت من عربن اول دیف ادب کردی بگرین نو که وگاوه او تشتی است نویسم یا بویا جی درک بو ادب کردی بو دولت عربی چل مصری بی چل مغربی چل تونس بی چل گلک عردن دی بیت دیکلی و پیوندین دنابران نویسکارن کرد ین بشن جداین کردستانه هر واساین لمشختی دجین جبو بدل روی پرسکه گریدای زمان نویسین و خواندنه هر واسار نویسا کردی الفيريت مينيت سر زماني وقت اشتي قالك شما اشتي عم تخينين بس بزمان كردي بيتن عربي وقالك دنويسن اشتي الكردستان باكوري مان بزمان كردي بيتت لاتينيت نويسين بجال سروي روشنبيريت مينيت اويت كا بيتن لاتينيت خينيت يا نا خينيت دي كاتشوا شتي كلي الجلكت ان الفيري از گشتی ما حد نعی رادکی کوپیتویا ام همی نبس که نویسر آن روشنبیر پلاتینی بخینین پیتویا ملت ما و خلک ما ام همی بجا پلاتینی بخینین نمونه وگاوی از پرتوکه که چیت کم سطح